السلام علیکم منی پلیں چاروکاں، مرچی ما گپ کنیں 2 مارچ بلوچ کلچر ڈے ہو بلوچ گشندہ و ایکٹرانی باروا۔ انچو کہ 2 مارچ نزیکتر بوہانیں مارا وش وشیں حال چہ وتی گشندہ و ایکٹرانی نیمگا چہ رسگائیں۔ انچو کہ پیسرا بلوچی گشندہ تابش بلوچ، سلیم بلوچ و شاہجان ءَ وتی کلوہ پہ راجا دیم داتگ و گوشتگ کہ اے رندی بلوچ کلچر ڈے پروگرام ءَ ما ہوار نہ انت۔ نوں نوکتریں ویڈیو کلپ چہ بلوچ کامیڈین ایکٹر وقار، فیصل دبئی و دانش ءِ نیمگا شنگ کنگ بوتگ کہ اے رندی 2 مارچ بلوچ کلچر ڈے پروگرام ءَ مئے نام ہوار انت، بلے ما راجا را ہمے کلوہ دیگ لوٹاں کہ ما ہوار نہ انت و دگہ چی گوشتہ بیا اش کنیں۔ السلام علیکم، من وقار علی بلوچ۔ 2 مارچ بلوچ کلچر ڈے جو انی کسے بنائینگ ءَ، ما اے توکا بہر نہ زیراں۔ اور ما سنگت دستبندی کناں کہ منی پوٹو ءَ نی عکس ءَ مہ لگانگ سرا۔ پیسر ہرچی بیتا بیتا، انی ما اے 2 مارچ ءَ بالکل بہر نہ زوریں۔ منتواراں، ما وقاراں۔ السلام علیکم منی براتاں، من حنیف دبئی۔ اے سالا بلوچ کلچر ڈے توکا ما حصہ نہ زیرگوں۔ منتواراں۔ السلام علیکم، من دانش بلوچ۔ من ہمے گوشگ لوٹاں کہ اے سالی 2 مارچ کہ بئیگ ءَ، 2 مارچ کلچر ڈے کہ پروگرام بئیگ ءَ، آیانی توکا ما بالکل بہر نہ زوریں، پرچے کہ مئے مات گوار، مئے بلوچ قوم باز پریشان ایں و وتی احتجاج کنگ ءَ ایں۔ اور اے احتجاج ءِ سلسلہ ءَ ما درو فنکاراناں ہمے ڈیسائیڈ کتا، ہمے فیصلہ کتا کہ اے رندی کہ 2 مارچ ءَ ما ہور نہ بئیں، ما 2 مارچ نہ منائینیں اور مئے نیمگا چہ 2 مارچ ءِ بائیکاٹ۔ کراس۔ وتی ہیالاں کمنٹ باکس ءَ بگوشے، ویڈیو لائک بکنے، شیئر بکنے، اگہ چینل ءَ نوکے چینل ءَ سبسکرائب بکنے، منتواراں۔